أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ساۋاقداشلار. بۈگۈنكى دەرسىمىز التنازع في العمل دېگەن بابتا توختىلىمىز. يەنى ئەمەللەرنى تالىشىش دېگەن بولىدۇ. التنازع في العمل دېگەن نېمە دېسە، ئىككى ئامىل، ئىككى ياكى ئىككىدىن كۆپرەك ئامىلنىڭ بىر ئىسىمدا ئەمەل قىلىشقا يۈزلىنىشىنى كۆرسىتىپ بېرىدۇ. دېمەك، ئىككى ئامىل يا ئىككىدىن كۆپرەك ئامىلنىڭ بىر مەمۇلغا يۈزلەنگەنلىكىنى، شۇنىڭدا ئەمەل قىلىشقا يۈزلەنگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ دېدۇق. ئانداقتا ئىككى ئامىل دېگەن گەپتىن ئۇ ئىككىلىسى پېئىل بولسىمۇ بولىدۇ، يا ئىككىلىسى ئامىللىق رولى بولغان ئىسىم بولسىمۇ بولىدۇ ۋە ياكى بىرسى ئىسىم پېئىل، بىرسى پېئىل بولسىمۇ بولىدۇ. لېكىن ئۇ ئىككى ئامىل ھەرپ بولمايدۇ. ھەرپتە تانازۇ مەيدانغا كەلمەيدۇ. تانازۇ مەيدانغا كېلىدىغىنى ئىككى دانە پېئىل ياكى ئىككى دانە ئىسىم بولىدۇ. ئەمدى تانازۇ ئادەتتە بۇ بىز مۇشۇ ئىككى ئامىلنىڭ بىر ئىسىمدە ئەمەل قىلدى، بىرگە زېمىر قايتۇرۇش، بىرگە زېمىر قايتۇرماسلىق دېگەن ھەقتە توختىلىمىز. ئەمدى تانازۇ ئىككى ئامىل كەلدى، ئۇنىڭدىن كېيىن بىر ئىسىم كەلدى. مەسىلەن، نصرت وأكرمت محمدا. مۇھەممەدكە ياردەم بەردىم ۋە مۇھەممەدنى ھۆرمەتلىدىم دېسەك، مىشەدە محمدنى نصرت دېگەن پېئىلمۇ مەپئۇلۇن بىھ قىلسام بوپتۇ دەيدۇ، أكرمت دېگەن پېئىلمۇ مەپئۇلۇن بىھ قىلسام بوپتۇ دەيدۇ. ئەمدى مىشەدە نصرت وأكرمته دېگەنكى بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، بۇ چاغدا بۇ نصرت محمدا، نصرت وأكرمته محمدا بولىدۇ. مەن مۇھەممەدكە ياردەم بەردىم ۋە ئۇنى ھۆرمەتلىدىم دېگەن بولىدۇ. ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، نصرت وأكرمت محمدا دەيمىز. ئىككىنچىسىگە ئەمەل بەرگەندە بىرىنچىسىگە زېمىر كەلتۈرمەيمىز. چۈنكى بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، ئىككىنچىسىگە زېمىر كەلتۈرىمىز. ئۇ زېمىر مەيلى مەرپۇ بولاپ كېتىدىغان زېمىر بولسۇن، مەيلى مەنسۇب بولاپ كېتىدىغان زېمىر بولسۇن، مەيلى مەجرۇر بولاپ كېتىدىغان زېمىر بولسۇن، مۇتلەق زېمىر كەلتۈرىمىز. ئەمما ئىككىنچىسىگە ئەمەل بەرگەندە بىرىنچىسىگە زېمىر كەلتۈرەمتىمىز، كەلتۈرمەمتىمىز دېسە، زېمىر مەرپۇ بولۇۋاتقان زېمىر بولسا كەلتۈرىمىز، مەنسۇب ياكى مەجرۇر بولۇۋاتقان زېمىر بولسا كەلتۈرمەيمىز ئادەتتە. مەسىلەن، بىز يحسن ويكرم محمد دېسەك، بۇنىڭدا ئىككىلىسى، مۇھەممەدنى يۇھسىننىڭ پائىلى دېسەك، يۇكرىمنىڭ تېگىدىكى زېمىردە ئەمەل قىلدى دەيمىز يۇكرىم. ئەمما يحسن الطالبان ويكرم دېسەك، يحسن ويكرم الطالبان دېسەك، مىشەدە الطالباننى يۇھسىننىڭ پائىلى قىلىپ بەرسەك، يحسن ويكرمان الطالبان دەيمىز. الطالبان يۇھسىننىڭكى پائىلى بولىدۇ، يۇكرىماندىكى زېمىر، بىرلىكتە يۇكرىمان دەپ. ناۋادا ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، يحسنان ويكرم الطالبان بولىدۇ. چوقۇم ئىككىنچىسىگە ئەمەل بەرگەندە بىرىنچىسىگە زېمىر قايتۇرۇپ بېرىلىدۇ. ئەگەر ئۇ بىرىنچىسىگە قايتۇرۇلۇۋاتقان زېمىر، زېمىر مەرپۇ بولسا، يەنى زېمىر مەرپۇ بولسا دېگىنىمىز ئاساسىي ئۈمدە بولسا، يەنى ئۇ زېمىر جۈملىنىڭ ئاساسىي بۆلىكى بولسا، يەنى پائىل بولۇۋاتقان زېمىر، يەنى نائىب پائىل بولۇۋاتقان زېمىر مەرپۇ دېگىنىمىز ياكى مۇشۇ ئىككى خىل نېمىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى ئەمما مەنسۇب بولۇۋاتقان زېمىر بولسىمۇ، ئەسلى ئۇ زېمىر جۈملىدە ئۈمدە بولسا، يەنى مۇبتادانىڭ ئەسلى شۇ پائىل مەپئۇلۇن بىھ بولغان بىلەن، ئۇ زېمىر مەنسۇب بولغان زېمىر بولغان بىلەن، لېكىن ئەسلى مۇبتادا ياكى خەۋەر بولغان زېمىر بولسا، يەنە قايتمىسا بولمايدۇ. شۇڭا بۇنى بىز بېكنى تۆۋەندە تەپسىلىي كۆرۈپ ئۆتىمىز. ئەمدى بىرىنچىسىگە ئەمەل بېرەمتىمىز، ئىككىنچىسىگىمۇ دېگەندە، بەسرىلىك ئۆلىمالارنىڭ كۆز قارىشىدا ئىككىنچىسىگە ئەمەل بېرىمىز. مەسىلەن، يحسن، يحسنان ۋە يۇكرىمۇ ئەت-تالىبانى قىلىمىز. نېمىشقا دېسە، يېقىن بولغانلىقى ئۈچۈن. چۈنكى ئەت-تالىبانى بىلەن يۇكرىم يېقىن بولغانلىقى ئۈچۈن، لىل قۇربەت دەيدۇ. يېقىندارچىلىقنىڭ جەھەتىدىن، چۈنكى ئاشكارا كەلگەن ئىسىم ئالدىدىكى ئىسىمغا يېقىن بولغانلىق جەھەتتىن شۇنى ئىككىنچىسىگە ئەمەل بېرىمىز دەيدۇ. ئەمما كۇفىلىق ئۆلىمالار بىرىنچىسىگە ئەمەل بېرىمىز دەيدۇ. يۇھسىنۇ ۋە يۇكرىمانى ئەت-تالىبانى قىلىپ، ئەت-تالىبانىنى يۇھسىنۇنىڭ پائىلى قىلىمىز. ئۇنى نېمىشقا دېسە، ئەسبەقلىقنىڭ جەھەتىدىن دەيدۇ. چۈنكى بېشىدا كەلگەنگە ئەمەل بېرىمىز دەيدۇ. بۇرۇن كەلگەنلىكنى ئېتىبارغا ئالىمىز دەپ قارايدۇ. ئاندا بولسا، تانازۇ دېگەن نەرسە مەيدانغا كېلىش ئۈچۈن ئىككى شەرت كېتىدۇ. بىرىنچىسى، چوقۇم ئىككى دانە ئامىل، مەيلى ئىسىم بولسۇن، مەيلى پېئىل بولسۇن، ئىككى ئامىل ئىلگىرى كەلگەن بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن چوقۇم بىر ئىسىم زاھىردىن بىرسى كېيىن كەلگەن بولۇشى كېرەك. ۋە ئامىل ئىلگىرى بولۇش، ئىسىم كېيىن بولۇشتىن ئىبارەت ئىككى شەرت تېپىلمىسا، بۇ يەردە تانازۇ مەيدانغا كەلمەيدۇ. ئەمما ئىككى ئامىلنىڭ بىرسى پېئىل، بىرسى ئىسىم پېئىل بولسۇن بولىدۇ. مەسىلەن، ھائۇمۇ ئىقرەئۇ كىتابىيە دېگەنگە ئوخشاش مۇنداق بولسۇن بولاۋېرىدۇ. ئاندا بولسا مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ. إن عاملان اقتضيا في اسم عمل، قبل للواحد منهما العمل، والثاني أولى عند أهل البصرة، واختار عكسا غيرهم ذا عسرة دېگەنگە ئوخشاش. ئەگەر ئىككى ئامىل بىر ئىسىمنىڭ ئالدىدا كېلىپ، شۇ ئىسىمدا ئەمەل قىلىشنى تەقەززا قىلسا، شۇ ئىككى ئامىلنىڭ بىرى ئۈچۈن ئەمەل بېرىش بار. بىرىگە ئەمەل بېرىمىز، يەنە بىرسى مۇھمەل بولىدۇ. ئۇنىڭغا زىمىر كەلتۈرۈپ بېرىمىز. والثاني أولى عند أهل البصرة. ئىككىنچىسىگە ئەمەل بېرىش ئەۋلادۇر ئەھلى بەسرىنىڭ قېشىدا. ئەھلى بەسرىنىڭ قېشىدا ئىككىنچىسىگە ئەمەل بېرىپ، بىرىنچىسى مۇھمەل بولۇپ، ئۇنىڭغا زىمىر كەلتۈرۈلىدۇ. واختار عكسا غيرهم ذا عسرة. ئۇلارنىڭ غەيرى، ئەھلى بەسرىنىڭ غەيرى ئەكسىنى تاللىدى. بۇ ئەكسىنى تاللىغانلىمۇ بىر كۈچلۈك جامائەتتۇر. ذا عسرة، بىر كۈچلۈك جامائەت بولىما. دېمەك، ئاندا بولسا ئەھلى بەسرىنىڭ غەيرى كىم دېسە، ئەھلى كۇپە. ئەھلى كۇپە ئەكسىنى تاللىدى، بىرىنچىسىگە ئەمەل بېرىشنى تاللىدى. ئۇلار بىرىنچىسىگە ئەمەل بېرىمىز، ئىككىنچىسى مۇھمەل بولۇپ، ئۇنىڭغا زىمىر كەلتۈرۈلىدۇ، دەپ قارىدى. ئىككىلىسىنىڭ ئىللىتى، ئەھلى بەسرىنىڭ ئىللىتى قۇربەت، يېقىن بولغانلىق نۇقتىسىدىن، كۇپىلىقنىڭ ئەسبەقلىقنى قاتارغا، ئىلگىرى كەلگەنلىكنى قاتارغا ئالغانلىقتىن دەپ قارالدى. ئەمدى بۇ يەردە ئامىلانى دېدى، ئىككى ئامىل دېدى. ئاندا بولسا ئۈچ بولسا بولامدۇ، تۆت بولسا بولامدۇ، بەش بولسا بولىدۇ. ئەڭ ئاز دېگەندە ئىككى ئامىل بولسۇن دېدى. بىر ئامىل بولسا، ئۇنىڭدا تانازۇ مەيدان كەلمەيدۇ. ئامىل بىر بولسا تانازۇ مەيدان كەلمەيدۇ. ئەمما ئامىل ئاز دېگەندە ئىككى يا ئۇنىڭدىن كۆپرەك كېلىشى كېرەك. مەسىلەن، يجلس ويسمع ويكتب المتعلم دېسەك، ئىلىم ئۆگەنگۈچى ئولتۇرىدۇ، ئاڭلايدۇ، يازىدۇ دېسەك، مۇشۇ يەردە يسمع، يجلس، يكتب المتعلم دېسەك، مۇتەئەللىم دېگەن ئىسىمنىڭ ئالدىدا ئۈچ دانە ئامىل ئوتتۇرىغا قويۇلغان. شۇڭا ئامىل ئاز دېگەن ئىككى بولۇشى كېرەك. ئەمدى بۇ مۇشۇ يەردە مۇتەئەللىم يەجلىسنىڭ پائىلى دەپ قارالغاندا، يەسمە ۋە يەكتۇبنىڭ تېگىدە زىمىر كەلتۈرۈلۈپ بېرىلىدۇ. ئەگەر مۇتەئەللىم يەكتۇبنىڭ ئەمەل قىلىنىدۇ، يەكتۇب مۇتەئەللىمدە ئەمەل قىلىدۇ، ئاشۇنىڭ پائىلى دېگەن ۋاقتىمىزدا يەجلىس ۋە يەسمەنىڭ تېگىدە زىمىر بار، ئۇ مۆھمىلى بولۇپ زىمىر بار دەپ قارىلىدۇ. ئەمدى ئىككى دانە ئىسىم بولسۇن بوتۇ دېدۇق. مەسىلەن، ئەنە ناسىرۇن ۋە مۇكرىمۇن ئەل قارىئە دېسەك. مەن ئوقۇغۇچىغا ياردەم بېرىمەن ۋە ئۇنى ھۆرمەتلەيمەن دېسەك، مانا سامى ۋە مۇكرىم ئىككى دانە ئامىل ئىسىمدىن كەلگەننىڭ مىسالى بولالايدۇ. ھائۇم اقرەئۇ كىتابىيە، ئۇ كىتابىڭلارنى ئېلىڭلار، ئۇنى ئوقۇڭلار دېسەك، ھائۇم اقرەئۇ كىتابىيە دېسەك، ھائۇم ئىسمى پېئىل، خۇزۇ دېگەن مەنىدە، اقرەئۇ پېئىل ئەمرى، بىرسى ئىسمى پېئىل، بىرسى پېئىل كەلگەن مۇنداق ئەھۋالمۇ بولدى. ئوخشاش. شۇڭا ئىككى ئامىل دېگەنلىك چوقۇم ئىككى بولۇش كېرەك دېگەن گەپ ئەمەس. ئىككىدىن كۆپ بولسىمۇ بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئاندا بۇ يەردە ئىككى دانە ئامىل دەپتۇ. ئامىل دېگەن ئىسىمدىن، ئىسمى پائىل، ئىسمى مەپئۇللارمۇ ئامىل بوپتۇ. ئۇنىڭدىمۇ تېپىلىدۇ. ئامىل دېگەن پېئىلدىمۇ تېپىلىدۇ، ئۇمۇ تېپىلىپتۇ. ئامىل دېگەن ھەرپتىنمۇ كەتتى. ئانا ئىككى ئامىل دېگەندىن كېيىن ھەرپلەردىمۇ تانازۇل پەيدا بولىدىكەنغۇ. ئامىل قاتارىغا كىرىدىغۇ ھەرپلەرمۇ دېسەك، بۇ يەردە بۇ ھەرپتە تانازۇل پەيدا بولمايدۇ دېدۇق. سەۋەبى نېمە دېسە، زىمىر كەلتۈرۈش دېگەن بىر مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى. ھەرپلەردە بىرىنچى ھەرپكە ئەمەل بەردۇق، ئىككىنچى ھەرپكە زىمىر كەلتۈرۈلۈپ بېرىلدى دەيدىغان گەپ بولمايدۇ. شۇڭلاشقا، زىمىر كەلتۈرۈپ بېرىڭ دېگەن گەپتىن، ھە، بۇ ھەرپتە تانازۇل مەيدانغا كەلمەيدىكەن دېگەن گەپ چىقىدۇ. ئاندا بولسا، بۇ ئىككى بەيتتىن چىقتىكى، چوقۇم ئامىل ئىلگىرى كەلگەن بولۇشى كېرەك ۋە ئىسىم كېيىن كەلگەن بولۇشى كېرەك. چۈنكى قابلۇ دېگەن بىر ئىبارەت چوقۇم ئىسىمنىڭ كېيىن كېتىدىغانلىقى، ئامىلنىڭ ئىلگىرى كېتىدىغانلىقىدىن ئىبارەت ئىككى شەرتنى ئۇقتۇرۇپ بېرىدۇ بىزگە. ئەمدى شۇنداقلا بۇ ئىككى ئامىلنىڭ ئوتتۇرىسىدا مۇناسىۋەت بولۇشى كېرەك. ئەمما ئىككى ئامىل كەلگەن بىلەن بەشتە ئۇ ئىككى ئامىل بىرسى تەكىت مۇئەككەدلىك مۇنداق ئاشۇ ئىككى ئامىل بولسا، بۇ چاغدا بۇ تانازۇل مەيدانغا كەلمەيدۇ. ياكى بىرسى بەدەل مۇبەددەللىك، مۇنداق بىرسى مۇپەسسىر، بىرسى مۇنداق بەدەل مۇبەددەللىك، مۇنداق ئىككى ئامىل بولۇپ قالغان بولسا، بىرسى بىرىنىڭ تەپسىرى بولغان، بۇنىڭدا بولمايدۇ. چوقۇم مەتۇپ، مەتۇپۇن ئەلەيلىككە ئوخشىغان مۇنداق مۇناسىۋەت پەيدا بولغان بولۇشى كېرەك. ئەمدى نۆۋەتتە مۇشۇ بىز بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، ئىككىنچىسى ئامىلنى مۇھمىل دېدۇق، ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، بىرىنچىسى مۇھمىلە دېدۇق. ئاندادا مۇشۇ ئەمەل بەرگەننىڭ تەپسىلاتىنى تۆۋەندە كۆرۈپ ئۆتىمىز. وأعمل المهمل في ضمير ما تنازعاه والتزم ما التزما. كيحسنان ويسيء ابناك وقد بغى واعتديا عبداك. دېگەن بۇ ئىككى بەيتتىن كۆرىمىزكى، ئىككى ئامىل تالاش تارتىش قىلغان، تانازۇل شەكىللەنگەن نەرسىنىڭ زىمىرىدا مۇھمىلىگە ئەمەل بېرىڭ. زۆرۈر بولغانلىرىنى زۆرۈر قىلىڭ. والتزم ما التزما. زۆرۈر بولغان ئىشلارنىڭ ھەر قاندىقىنى چوقۇم بۇنى زۆرۈر بىلىڭ. ئاندا بولسا، وأعمل المهمل في ضمير ما تنازعاه دېگەن گەپ، ئىككى ئامىل ئۇنى تالىشىپ، تانازۇل بولغان نەرسىنىڭ زىمىرىدا مۇھمىلىگە ئەمەل بېرىڭ. بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، ئىككىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بېرىڭ، ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، بىرىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بېرىڭ دەيدۇ. ئەمدى مەسىلە، والتزم ما التزما دېگەنچۇ، زۆرۈر بولغىنى زۆرۈر قىلىپ بېرىڭ دېگىنى، ئەگەر ئۇ زىمىر شۇ ئىسمى زاھىرغا ماسلاشسۇن دېمەكچى. زىمىر ئىسمى زاھىرغا ماسلاشسۇن. مەسىلەن، يحسنان ويسيء ابناك. وقد بغى واعتديا عبداك. بۇ يەردە ئىككى مىسال كەلگەن. بىرىنچى مىسال ئەھلى بەسرىنىڭ كۆز قارىشى بويىچە كەلتۈرۈلگەن مىسال. ئىككىنچى مىسال ئەھلى كۇفىدىكىلەرنىڭ كۆز قارىشى بويىچە كەلتۈرۈلگەن مىسال. ئەمدى بىز ئەھلى بەسرىنىڭ كۆز قارىشى بويىچە كەلتۈرۈلگەن بىرىنچى مىسالغا قارىساق، يحسنان ويسيء ابناك دېگەندە، بىرىنچىسى ئىككىنچى پېئىلغا ئەمەل بېرىلگەن. بىرىنچى پېئىل بۇ يەردە مۇھمىل بولغاچقا، ئىككىنچى پېئىلنىڭ ئەمەل بېرىلگەن ئاشۇ تانازۇل شەكىللەنگەن ئىسىمنىڭ زىمىرى قايتۇرۇپ بېرىلدى بىرىنچى پېئىلغا. مانا، وأعمل المهمل في ضمير ما تنازعا دېگەن مانا مۇشۇنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئىككى دانە تانازۇل شەكىللەنگەن نەرسىنىڭ زىمىرى دېگىنىمىز، تانازۇل شەكىللەنگەن نەرسە ابنا سۆزىدە تانازۇل شەكىللەنگەن. يسيئنىڭ مەمۇلى قىلىپ بەردۇق بۇنى، پائىلى بولدى. ئەمدى يۇھسىنغا زىمىر قايتۇرۇپ بەردۇق. ئەسلى جۈملە، بىز بۇنى زىمىر قايتۇرۇپ بەرمىگەن، ئەمەل بەرمىگەن ھالىتىنى كۆرسەتسەك، يۇھسىنۇ ۋە يۇسىئۇ ئىبناكا. سېنىڭ ئىككى ئوغلۇڭ يۇھسىن ياخشى ئىش قىلىدۇ ۋە يۇسىئ ئەسكى ئىش قىلىدۇ دېگەندەك گەپنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى ئەسلى يۇھسىنۇ ۋە يۇسىئۇ ئىبناكادا ھېچقايسىغا ئەمەل بەرمىدى. بىرىنچىسىگە ئەمەل بەرگەن بولساق، يۇھسىنۇ ۋە يۇسىئانى ئىبناكا بوپتۇ. ئىككىنچىسىگە ئەمەل بەردۇق، يۇھسىنانى ۋە يۇسىئۇ ئىبناكا بولدى. ئەمدى ئىلتەزىم مەلتۇزىما دېگەن نېمە دېگەن بولدى دېسىڭىز، مۇشۇ يەردە ئىبناكا ئىككىلىك بولغاندىن كېيىن يۇھسىنانىڭكى زىمىرىنىمۇ ئىككىلىك كەلتۈرۈپ بېرىڭ دېمەكچى. مانا ئىلتەزىم مەلتۇزىما دېگەن مۇشۇنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاشۇ يەردە زۆرۈر بولغانلىرىنى زۆرۈر قىلىڭكى، ئەگەر ئاشۇ زىمىر چوقۇم قايتۇرۇلۇپ بەرگەن زىمىر ئىسمى زاھىرغا ئەر-ئاياللىقتا، جىنس، تۈر، ساندا ماسلاشسۇن. ئەگەر مۇشۇ يەردە يۇھسىنانى يۇسىئۇ ئىبناكانىڭ ئورنىغا كۆپلۈك كەلگەن بولسىچۇ، ئەبنا كەلگەن بولسا، يۇھسىنۇ، يۇھسىنۇنە ۋە يۇسىئۇ ئىبناكانىڭ ئورنىغا ئىبنۇن، بەنۇن چىقىدۇ ۋە بەنىن، بەنۇنمۇ چىقىدۇ، ئەبنامۇ چىقىدۇ، ئەبناكا ياكى بەنۇكە دەپ مۇنداق كەلتۈرۈلگەن بولاتتى. شۇڭا بۇ يەردە مۇشۇ ئاشكارا كەلگىنى ئەمەل، ئىسىمدا ئىككىنچىسى ئەمەل قىلدى، بىرىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بەردۇق دېمەكچى. ۋەقەد بەغا ۋەئتەدىيا ئەبداكا. سېنىڭ ئىككى قۇلۇڭ بەغا ۋە ھەددىدىن ئاشتى ۋە تاجاۋۇزچىلىق قىلدى دېسەك، مۇشۇ يەردە ئەبداكا ئىككىلىك ئىسىم بەغانىڭ پائىلى بولدى. ئىئتەدا دېگەن پېئىلغا زىمىر كەلتۈرۈلۈپ بەردى. قەد ھەرپى تەكىد، بەغا پېئىل مادى، ئەبداكا ئۇنىڭ پائىلى، ۋەئتەدىيادىكى ۋە ھەرپى ئەتپى، ئىئتەدىيا دېگەن جۈملە قەد بەغا دېگەن جۈملىگە ئەتپە، ئىئتەدىيا پېئىل مۇھمىلە، ئەلىپ ئىسنەين ئۇنىڭ پائىلى. چۈنكى مۇنۇ ۋەئتەدىيادىكى ئەلىپ ئەبداكا بىلەن مۇشۇ يەردە ماسلىشىدۇ. ئەمدى بولسا بۇ يەردە بىر سوئاللار كەپ چىقىپ قالىدۇ. يۇھسىنانىدىكى ئەلىپ ئىسنەينمۇ ئىبناكاغا قايتىدۇ. ۋەئتەدىيادىكى ئەلىپ ئىسنەينمۇ ئەبداكاغا قايتىدۇ. ئاندا بولسا، يۇھسىنانى ۋە يۇسىئۇ ئەبناكادا زىمىر لەپزەن ۋە مەرتەبەتەن ئاخىرغا قايتقان بولىدۇ. ئەمما ۋەقەد بەغا ۋەئتەدىيا ئەبداكادا ۋەئتەدىيادىكى زەمىر لەپزەن ئاخىرغا قايتقان بىلەن مەرتەبەتەن بېشىغا قايتقان بولىدۇ. چۈنكى ئەبداكا ئەسلى بەغانىڭ پائىلى بولغاچقا دەپ قارايمىز. ئاندا بولسا ئىزمار قەبلە زىكرى باتىلدىغۇ. ئەل ئىزمار قەبلە زىكرى باتىلۇن دېگەن بىر قائىدە بار ئىدى. زىكرى قىلىشتىن بۇرۇن زىمىر كەلتۈرۈش باتىلتى. يۇھسىنانى ۋە يۇسىئۇ ئىبناكادا يۇھسىنانىدىكى ئەلىپ ئىسنەين ئىبناكا قايتىدىكەن. ئاخىرغا قايتتى بۇ. ھەر مەرتەبە جەھەتتىن ئاخىرغا قايتتى. بۇ دۇرۇس ئەمەستى دېسە، بۇ تانازۇ بابىدا ئەگەر ئۇ زىمىر مەرپۇ بولغان زىمىر بولسا دۇرۇس. ئەمما ئۇ زىمىر مەيلى تانازۇ بابىدا بولسۇن، تانازۇ بابىنىڭ غەيرىدە بولسۇن، زىمىر ناۋادا مەرپۇنىڭ غەيرى بولغان مەنسۇب زىمىر يا مەجرۇر زىمىر بولۇپ قالسا، بۇ چاغدا ئاخىرغا لەپزەن مەرتەبەتەن ئاخىرغا قايتسا بولمايدۇ. ئەمما تانازۇ بابىدا مەرپۇ ئوتقان زىمىر بولسا، چۈنكى مەرپۇ زىمىر دېگەن ئۆمدە، جۈملىدە ئاساسىي بۆلەك ھېسابلىنىدۇ. ئاساسىي بۆلەك بولغانلىقى ئۈچۈن چوقۇم بۇ ئاخىرغا قايتسا بولاۋېرىدۇ. چۈنكى بىر بۆلەك ئۆلىمالار تېخى بۇ تانازۇ بابىدا زىمىر قايتۇرۇپ بەرمىسەك بولىدۇ دېگەن، زىمىر قايتۇرۇپ بەرمەي، پائىلسىز تاشلاپ قويغاندىن يۇھسىنۇنى پائىل بىلەن بۇ كەلتۈرگىنىمىز ئەھسەن، زىمىر ئاخىرغا قايتسىمۇ. مەسىلەن، ئەمما تانازۇ بابىنىڭ غەيرىدە بولسا زىمىر ئاخىرغا قايتسا بولمايدۇ. مەسىلەن، بىز نەسەرتۇ ۋە ئەكرەمتۇ مۇھەممەدەندە ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، نەسەرتۇھۇ ۋە ئەكرەمتۇ مۇھەممەدەن بوپتۇ. بۇ چاغدا نەسەرتۇ ۋە ئەكرەمتۇ مۇھەممەدەن قىلىمىز. چۈنكى نەسەرتۇھۇ دەپ كەلتۈرسەك بولمايدۇ. زىمىر ئاخىرغا قايتىپ قالىدۇ ئۇ چاغدا. چۈنكى ئۇ مەرپۇ زىمىرنىڭ ئۆمدىنىڭ زىمىرى ئەمەس ئۇ. جۈملىدىكى ئاساسىي بۆلەكنىڭ زىمىرلىرى ئاخىرغا قايتسا بولىدۇ، لېكىن بېقىندى بۆلەكنىڭ زىمىرلىرى ئاخىرغا قايتسا بولمايدۇ دېگەن پىرىنسىپنى ئاساسىي ئورۇندا قويىمىز بۇنىڭدا. ئەمدى ۋەقەد بەغا ۋەئتەدىيا ئەبداكادا بۇ ئەھلى بەسرىنىڭكى بويىچە بىرىنچىسىگە ئەمەل بەردۇق، ئىككىنچىسى زىمىر قايتۇرۇپ بەردۇق. بۇنىڭدا ھېچقانداق مۈشكۈل مەيدانغا كەلمەيدۇ. ئەمما ئەھلى بەسرىنىڭ كۆز قارىشىدا چوقۇم زىمىر ئاخىرغا قايتىپ قالدى دېگەندەك سەۋەب ئىش چىقىدۇ. شۇڭا تانازۇ بابىدا ئىككى ئامىل بىر ئىسىمنى تالىشىدۇ. بىرىنچىسىگە ئەمەل بېرىپ، ئىككىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بەرسەكمۇ بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق مۈشكۈلە ئەسلا مەۋجۇت بولمايدۇ. ياكى ئىككىنچىسىگە ئەمەل بېرىپ، بىرىنچىسىگە زىمىر قايتۇرۇپ بەرسەك بولىدۇ. ئەمما بۇ زىمىر چوقۇم مەرپۇ زىمىر بولسا قايتىدۇ. مەرپۇ بولماي مەنسۇب، مەجرۇرنىڭ زىمىرلىرى بولسا چوقۇم قايتسا بولمايدۇ دەپ قارايمىز. بۇنداق زىمىر كەلتۈرۈلمەيدۇ دەپ قارايمىز. ئەمدى ماۋۇ واعمل المهمل في ضمير ما تنازعه والتزم ما التزما دىكى والتزم ما التزما نى چۈشىنىۋالساق بولدى. ئاشۇ ئىسمى زاھىرى بىلەن زىمىر ئەر-ئاياللىق ساندا، مۇزەككەردە ماسلاشسۇن دېمەكچى بۇ يەردە. ولا تجئ مع أول قد أهملا بمضمر لغير رفع أهلا، بل حذفه الزم إن يكن غير خبر، وأخرنه إن يكن هو الخبر. مانا بۇ بەيتنى كۆرۈپ ئۆتىمىز. بۇنىڭدا مۆھمىلىنىڭ ئامىلىنىڭ مۆھمىلى بولغان، مۆھمىل دېگىنىمىز ئەمەل بېرىلمىگىنى. بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، ئىككىنچىسى مۆھمىلە، ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، بىرىنچى مۆھمىلە دېدۇق. شۇ مۆھمىلى بولغان ئامىلنىڭ ھۆكمى ئۇنىڭ قايتۇرۇپ بېرىلىدىغان زىمىر مەرپۇنىڭ غەيرى بولسا دەيمىز. شۇڭا مۆھمىلىگە قايتۇرۇلۇۋاتقان زىمىر مەرپۇنىڭ غەيرى بولسا قانداق قىلىمىز دېسە، ۋەلا تەجىئ دەيدۇ. ۋەلا تەجىئ مەئە ئەۋۋەلىن قەد ئۇھمىلا. مۆھمىلى بولغان بىرىنچى ئامىلدا رەپئىنىڭ غەيرى ئۈچۈن ئىشلىتىلگەن زىمىرنى كەلتۈرمەڭ. مەن ئۇھىلە ئۇستۇئمىلە مەنىسىدە. شۇڭا رەپئىنىڭ غەيرى ئۈچۈن ئىستېمال قىلىنغان زىمىرنى مۆھمىلە قىلىنغان بىرىنچىسىدە كەلتۈرمەڭ دېدى. ئەمما مۆھمىلە قىلىنغان ئىككىنچىسىدە زىمىر كەلتۈرسەك بولىدۇ. مەسىلەن، نەسەرتۇھۇ، نەسەرتۇ ۋە ئەكرەمتۇھۇ مۇھەممەدەن دېسەك، نەسەرتۇ ۋە ئەكرەمتۇھۇ مۇھەممەد دېسەك، مۆھمىلە، ئىككىنچىسى مۆھمىلە بولۇپتۇ. بۇنى مەنسۇب بولغان زىمىرمۇ كەلتۈرۈلۈۋەردى، كەلتۈرۈلسە بولىدۇ. مەسىلەن، نەسەرتۇ ۋە ئەكرەمتۇ مۇھەممەدتە بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، نەسەرتۇ ۋە ئەكرەمتۇھۇ مۇھەممەدەن بولىدۇ. ئەمما بىرىنچىسى مۆھمىلە بولغان چاغدا ئەمەل، ئىككىنچىسى مۆھمىلە بولۇپتۇ، زىمىر كەلتۈرۈپ بەردۇق، مەرپۇنىڭ غەيرى بولسىمۇ. ئەمما بىرىنچىسى مەرپۇ مۆھمىلە بولسا، مەئە ئەۋۋەلىن قەد ئۇھمىلە دېدى. نەسەرتۇ ۋە ئەكرەمتۇ مۇھەممەدەن دېدۇق. ئەمدى بۇنىڭدا بىرىنچىسى مۆھمىلە قىلىپ، ئىككىنچىسىگە ئەمەل بەردۇق. نەسەرتۇ ۋە ئەكرەمتۇ مۇھەممەدتە نەسەرتۇھۇ دەپ، ئۇندا مەرپۇ زىمىرنىڭ غەيرىنى كەلتۈرمەيمىز، بىرىنچىسى مۆھمىلە بولغاندا. قانداق قىلىمىز دېسە، بەل ھەزفەھۇلزەم ئىيەكۇن غەيرى خەبەر. ئۇ مۆھمىلە بولغان بىرىنچىسىدە ئۇ زىمىرنى تاشلىۋېتىڭ، تاشلىۋېتىشنى لازىم تۇتۇڭ. ئۇ زىمىر خەبەرنىڭ غەيرى بولسا، ئۇ زىمىر ئۆمدە بولمىغان بولسا. خەبەر بولۇپ قالسا ئۆمدە بولىدۇ. چۈنكى خەبەر دېگىنىمىز بۇ نېمە، نەدىن چىقتى خەبەر دېسە، ئەسلى بۇ تانازۇلۇق زەننە ئەخۋاتۇھا بابىدا بولسا دېمەكچى. زەننە ئەخۋاتۇھا بابىدا بىرىنچى مەپئۇل ۋە ئىككىنچى مەپئۇل مۇبتىدا خەبەر بولۇپ كەتتى. مۇبتىدا خەبەر دېگەن جۈملىدە ئۆمدە ھېسابلىنەتتى. شۇ گەپ خەبەر دېمەكچى بولغان ئىدى. شۇڭا شۇ زىمىرنى تاشلىۋېتىڭ، ئۇ زىمىر خەبەرنىڭ غەيرى بولسا دېگەن گەپ، ئۆمدە بولمىغان بولسا، ئۆمدە بولسا تاشلىۋېتىڭ. ئەمدى ناۋادا ئۇ زىمىر ئۆمدە بولاپ قالسىچۇ، خەبەر بولۇپ قالسىچۇ، قانداق قىلىمىز دېسە، ۋە ئەخخىرەنھۇ ئىيەكۇن ھۇۋەل خەبەر. ئۇ زەمىر خەبەر بولۇپ قالسا، ئۆمدە بولاپ قالغان بولسا، ئۇنى كېيىن كەلتۈرۈڭ دېمەكچى. كەينىگە سۈرۈۋېتىڭ. چۈنكى ئۇ ئەمەلىيەتتە ئۇ زىمىر بېشىدا كەلگەن ئامىلنىڭ زىمىرى بولسىمۇ كەينىگە كەلتۈرۈڭ دېمەكچى. شۇڭا مۆھمىلە بولغان ئامىل بۇ، ئاشۇ بىرىنچىسى مۆھمىلە بولغاننىڭ گېپى، بۇنىڭدا مەرپۇنىڭ زىمىر ياكى ئاشۇ مەرپۇنىڭ غەيرى، ئاشۇ ئۆمدە بولدى، زەننە ئەخۋاتۇھا بابىدا. ئەمدى ئۆمدە بولمىغاننىڭ بايام كۆرۈپ بولدۇق. ئەمدى بىز مەسىلەن، ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن دېسەك. ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن. مەن زەيدنى ھۆرمەتلىدىم، زەيد مېنى ھۆرمەتلىدى دېدۇق. ئەمدى زەيدنى ئەكرەمتۇنىڭ مەپئۇلى قىلامتىمىز، زەيدنى ئەكرەمەنىڭ پائىلى قىلامتىمىز دېمەكچى بۇ يەردە. ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن دېسەك، بۇ يەردە زەيدنى ئەكرەمتۇنىڭ مەپئۇلى قىلساق، ئەكرەمەنىڭكى تېگىدىكى زېمىرنى مۇھمىل، ئەكرەمەنى دېگەن پېئىلنى مۇھمىلى قىلىمىز. شۇڭا مۇشۇنىڭدا ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن سەھىھ. مۇشۇ يەردە ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇندا ئەكرەمتۇنىڭغا ئەمەل بەردۇق، بىرىنچىسىگە ئەمەل بەردۇق، ئىككىنچىسىگە زېمىر كەلتۈرۈپ بەردۇق دېسەكمۇ، ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن دېيمىز. ئەكرەمتۇنىڭ زېمىرى ئۇ مەرپۇنىڭ غەيرىي زېمىرى بولغان، مەرپۇنىڭ غەيرى بولغان زېمىر بولغاندىكىن كەلتۈرمەيمىز. يەنى ئەكرەمتۇھۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن دەپ كەلتۈرمەيمىز. نېمىشقا؟ بايام بەل ھەزپەھۇ ئىلزەم ئىن يەكۇن غەيرى خەبەر دېدى. ئاساسىي بۆلەك بولمىسا ئۇ زېمىر تاشلىۋېتىڭ دېدى. شۇڭا ئەكرەمتۇھۇ ۋە ئەكرەمەنى زەيدۇندا ئەكرەمتۇھۇدىكى ھۇ زېمىرنى تاشلىۋېتىپ، ئەكرەمتۇھۇ دېمەي، ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن دەيمىز. زەيد، بىرىنچىسىگە ئەمەل بەردۇق، ئىككىنچىسى مۇھمىل بولدى. مۇشۇنى دېمەكچى. ئەمما مۇشۇ بىرىنچىسىنى مۇھمىلى قىلساقچۇ؟ بىرىنچىسىنى مۇھمىلى قىلساق، ئەكرەمتۇھۇ دەپ مۇھمىلى. بىرىنچىسىگە ئەمەل بەرگەندىچۇ دېسە، ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى، ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن. ئەكرەمتۇ. ئەكرەمتۇ، مەن زەيدنى ھۆرمەتلىدىم ۋە ئۇ زەيد مېنى ھۆرمەتلىدى دېسەك، ئەكرەمتۇھۇ دەپ زېمىر كەلتۈرگىنى بىرىنچىسىنى مۇھمىل قىلغاننىڭ مىسالى ماۋۇ. ئەكرەمتۇھۇ ۋە ئەكرەمەنى زەيدۇندا بىرىنچىسىگە مۇھمىلى قىلدۇق. ئەگەر بىرىنچىسىگە ئەمەل بەرسەكچۇ؟ ئەكرەمتۇ ۋە ئەكرەمەنى زەيدۇن. بىرىنچىسىگە ئەمەل بەرگەننىڭ مىسالى. ئەمدى بىرىنچىسىگە مۇھمىلى قىلساقچۇ؟ قانداق كېلىش كېرەكتى؟ ئەكرەمتۇھۇ ۋە ئەكرەمەنى كېلىش كېرەكتى. لېكىن بۇ زېمىرنى تاشلىۋېتىش ۋاجىپ. چۈنكى بۇ نېمە بولغاچقا؟ مەرپۇ زېمىرنىڭ غەيرى بولغاچقا دېمەكچى. ئەمدى مۇشۇ زېمىر ناۋادا ئۆمدە بولاپ قالسا قانداق قىلىمىز؟ ئەمدى ئۆمدىنىڭ غەيرى بولسىغۇ تاشلىۋېتىدىغان بولدۇق. ئۆمدە بولاپ قالسا قانداق قىلىمىز؟ مەسىلەن، زەننى بابىدىن بولاپ قالسا، زەننەنى ۋە زەننەنتۇ ئەلىيەن مۇخلىسەن دېدۇق. زەننەنى ۋە زەننەنتۇ ئەلىيەن مۇخلىسەن. ئۇ مېنى سەمىمىي دەپ ئويلىدى. ئەلى مېنى مۇخلىس دەپ ئويلىدى. مەن ئەلىنى مۇخلىس دەپ ئويلىدىم دېمەكچى بۇ يەردە ئەسلى. زەننەنى، زەننەنى ئەلىيەن مۇخلىسەن ۋە زەنەنتۇ ئەلىيەن مۇخلىسەن ئىييا دېگەندۇق. ئەمدى دېمەك بۇ يەردە زەننەنى ۋە زەنەنتۇ ئەلىيەن مۇخلىسەندە، بۇ مىسالدا بىرىنچى زەننە ئەلىيەننى پائىلى قىلسام بوپتۇ. بىرىنچىسىگە ئەمەل بىلەن زەننەنى، بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، زەننەنى ئەلىيۇن مۇخلىسەن. ئەلىيۇن مۇخلىسەن. ئەلىيۇن زەننىنىڭ پائىلى بولىدۇ. يا بىرىنچى مەپئۇل، مۇخلىسەن ئىككىنچى مەپئۇل بولىدۇ. ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، زەنەنتۇ ئەلىيەن مۇخلىسەن، تامام، بۇنىڭدا مۈشكۈلى يوق. ئاندا بولسا، بىز بىرىنچىسىنى مۇشۇ يەردە مۇھمىلى قىلىمىز. بىرىنچىسىگە ئەمەل بەرمەي، ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، زەننەنى ۋە زەنەنتۇ ئەلىيەن مۇخلىسەن ئىيياھۇ بولىدۇ. چۈنكى ئىككىنچىسىگە ئەمەل بەردۇق. زەننە پېئىل تۇ پائىل، ئەلىيەن بىرىنچى مەپئۇل، مۇخلىسەن ئىككىنچى مەپئۇل بولدى. ئەمدى زەننەنىڭ ئىككىنچىسىگە، بىرىنچىسىگە زېمىر كەلتۈرۈپ بېرىمىز. بىرىنچىسىنىڭكى زېمىرى مەرپۇ زېمىر بولسا چوقۇم كەلتۈرىمىز دېگەن، ئاندا بولسا زەننەنىدىكى زەننىنىڭ پائىلى ۋە دېگەن زېمىر چوقۇم ئاشۇ ئەلىگە قايتىدۇ. ئۇ مۇھمىل بولاپ، تېگىدىكى زېمىر مەرپۇ زېمىر بولغاچقا كەلتۈرۈلدى، تېگىدە بار دەپ قارايمىز. ئەمدى ئىككىنچىسىچۇ دېسە، ئىككىنچىسى زەننەنى ئىيياھۇ دېدى. ئۇ مېنى ئۇ دەپ ئويلىدى. ئۇ ئەلى مېنى ئۇ دەپ ئويلىدى، مۇخلىس دەپ ئويلىدى. مۇشۇ يەردە زىمىر كەلتۈرۈپ بېرىمىز، إياه ئەسلىسى. ئەسلىدە مۇنداق بولۇشى كېرەك. ظنني إياه وظننت عليا مخلصا بولۇشى كېرەكتى. ئۇ مېنى، ئۇ ئاشۇ مۇخلىس دەپ ئويلىدى، مەن ئەلىنى مۇخلىس دەپ ئويلىدىم دەپ، ظنني إياه وظننت عليا مخلصا بولسىدى. لېكىن بايام نېمە دېدى؟ وأخرنه إن كان خبرا دېدى. ئەگەر ئۇ زىمىر خەبەر بولسا، ئەسلى خەبەر، ھازىر مەپئۇلۇن بىھى سانى، ئىككىنچى مەپئۇل، ئەسلى مۇبتەدا خەبەردىكى خەبەردە، ئۇ خەبەر بولغان بولسا، ئۆمدە بوتتى، ئاشۇنداق ئۆمدە بولاپ قالغان بولسا، ئۇ زىمىرنى أخرنه، ئاخىرىغا كەلتۈرۈۋېتىڭ دېدى. شۇڭا ئايىغىدا كەلتۈرىمىز، بېشىدا كەلتۈرمەيمىز. چۈنكى بېشىدا كەلتۈرسەك، ظنني إياه وظننت عليا مخلصا بولاپ قالاتتى. نېمىشقا ئاخىرىغا كەلتۈرۈۋېتىمىز؟ چۈنكى بۇ ھە نېمىدۇر؟ مەنسۇب زىمىر. چۈنكى مەن بايام دېدىم، مەرپۇ زىمىردىن باشقا زىمىر لەفزەن ۋە مەرتەبەتەن ئاخىرى قايتسا بولمايدۇ. ئەمما مەرپۇ بولغان زىمىر قايتسا بولىدۇ. ھە نېمىدۇر بۇ؟ ظنني إياه دىكى زىمىر، مۇخلىسقا قايتقان زىمىر. بۇ ظنني إياه دىكى زىمىر مۇخلىسقا قايتقاندىن كېيىن، بۇ لەفزەن ۋە مەرتەبەتەن ئاخىرى قايتىپ قالدى. شۇڭا ئاۋۇ مخلصا نىڭ كەينىدە كەلتۈرىمىز. إياه دىن مەقسەت، ھازىر ظنني وظننت عليا مخلصا إياه دا، إياه ظنني دېگەن بىرىنچى زەننىنىڭكى ئىككىنچى مەپئۇلى بولىدۇ. بىرىنچى مەپئۇلى يا، ئىككىنچى مەپئۇلى إياه بولىدۇ. مانا بۇ بىزنىڭ بايامقى بەيتتىكى وأخرنه إن يكن هو الخبر دېگىنىمىز مانا مۇشۇ. وأظهر أن يكن ضمير خبرا لغير ما يطابق المفسرا. نحو أظن يظنان أخا زيدا وعمرا أخوين في الرخا. سىز ئۇ زىمىرنىڭ ئورنىغا ئىسمى زاھىرنى كەلتۈرۈڭ، ئەگەر زىمىر مۇپەسسىرگە ماس كەلمەيدىغان نەرسىنىڭ، مۇپەسسىرگە ماس كېتىدىغان نەرسىنىڭ غەيرىنىڭ خەبىرى بولاپ قالسا. أظهر دېگەن ئاشۇ زىمىر كەلتۈرۈپقاننىڭ ئورنىغا ئوچۇق ئىسىم كەلتۈرۈپ بېرىڭ. قانداق بولسا، ھېلىقى زىمىر كەلتۈرۈلمەكچى بولغان زىمىر، إن يكن ضمير، ھېلىقى كەلتۈرۈلمەكچى بولغان زىمىر خەبەر بولاپ قالغان بولسا، نېمىنىڭ خەبىرى بولاپ قالغان بولسا، بېش ئايىغىدىكى مۇپەسسىرگە بايان قىلىپ، ماس كېتىدىغان نەرسىنىڭ غەيرىنىڭ زىمىر، غەيرىگە خەبەر بولاپ قالسا، ماس كەلمەيدىغان، ئاشۇ مۇپەسسىرگە، تەپسىر قىلىپ بەرگۈچىگە ماس كېتىدىغان نەرسىنىڭ غەيرىنىڭ خەبىرى بولاپ قالغان بولسا دەيدۇ. بۇنى مىسالدىن ھەل قىلىمىز. أظن ويظنان أخا زيدا وعمرا أخوين في الرخا دېگەنگە ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش جۈملىلەردە. مەن زەيد بىلەن ئەمرىنى كەڭرىچىلىكتە بىر تۇغقان دەپ ئويلايمەن. ئۇ ئىككىسى مېنى كەڭرىچىلىكتە بىر تۇغقان دەپ ئويلايدۇ دېگەن بولدى. ئەمدى أظن، بىز ھازىر بىر يەردىن ئەمەل ماڭاتمىز. أظن، پېئلى مۇزارى، پائىلى أنا. زيدا، بىرىنچى مەپئۇلى، عمرا زەيدىنغا ئەتپە، أخوين ئىككىنچى مەپئۇلى، في الرخا زەرپ. ئەمدى يظنان أخا ضميرا عمرا أخوين في الرخا. يظنان، بۇ ھازىر ئەمەلنى بىز بىرىنچىسىگە بەردۇق، ئىككىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بەرگەننىڭ مىسالى ماۋۇ. يظنان ياكى بىزنىڭ بۇ يەردىكى زىمىر كەلتۈرۈپ بېرىش مەسىلىسى أخا مەسىلىسىدە. يظنان پېئىل مۇزارى، ئېلىپ ئىسنەين، ئۇنىڭ پائىلى، ئاشۇ ئەمرى بىلەن زەيدنى كۆرسىتىپ بەردى. يا، بىرىنچى مەپئۇل، أخا ئىككىنچى مەپئۇل. ئەمدى مۇشۇ يەردە، مۇشۇ ئەخەننى ئىسمى زاھىر قىلىپ كەلتۈرۈڭ دېمەكچى. ئەخەننى مۇشۇ يەردە، أظهر دېگەننىكى ئاشكارا كەلتۈرۈڭ بىر زىمىرنى. ئەسلى يظنان إياه ياكى يظنان إياهما دەپ زىمىر كېتىدىغان يەردە مۇشۇ. ئەخەننىڭ ئورنىغا ئاشكارا زىمىر كەلتۈرۈڭ. ئەگەر ئۇ زىمىر خەبەر بولغان بولسا، شۇ يظنان إياه ياكى إياهما دەپ زىمىر كەلتۈرسەك، شۇ خەبەر بولسا، نېمىنىڭ؟ مۇپەسسىرگە ماس كېتىدىغان نەرسىنىڭ غەيرىنىڭ. بۇ يەرگە مۇپەسسىر قالسا دېسە، ئەخەۋەين مۇپەسسىر بولىدۇ بۇ يەردە. مۇپەسسىر. ئاندا بولسا زىمىر كەلتۈرۈپ نېمە ئىش بولىدىكەن؟ كەلتۈرۈپ باقىلى. أظن ويظنان، أخا-نىڭ ئورنىغا أظن ويظنان إياه زيدا وعمرا أخوين في الرخاء دېسەك، يظنان إياه دېسەك، ھە. چۈنكى بىز دەيمىز، زەننە ئەخۋاتى بابىدا بىرىنچى مەپئۇل ۋە ئىككىنچى مەپئۇل جىنس تۈر ساندا ماسلىشىشى كېرەك. نېمىشقا؟ بىرىنچى مەپئۇل مۇبتىدا، ئىككىنچى مەپئۇل خەبەر بولغاچقا، بىرىنچى ۋە ئىككىنچى مەپئۇل جىنس تۈردە، ساندا ماسلاشمىسا بولمايتتى. يظنان-دىكى يا، ئۇ زىمىر مۇتەكەللىم مۇپرەت بولغاچقا، بىرلىك. ئاندا بولغاندىكىن إياه دەپ كېلىشى كېرەككى، يظنان إياه دەپ كەلسە بولاتتى. ھە، شۇنداق كەلدى دېمىسە ھېچكىم مەسىلە يوققۇ دېسەڭ، ئاندا كەلسە، بۇ إياه دېگەن مۇپرەت، أخوين دېگەن مۇپەسسىر بىلەن ماسلىشالمىدى. ئۇ إياه-دىن مەقسەت نېمە؟ أخوين مەقسەت. ئۇ ئىككىسى ئويلىدىمىنى، ئۇ بىر تۇغقان دەپ ئويلىدىغاندىكىن، إياه دېگەنگە أخوين-گە قايتسا بولاتتى. ئاندا بولسا، ما مۇپەسسىر بىلەن جىنس تۈر ساندا ماسلىشالمىدى. إياه مۇپرەت بولدى، أخوين ئىككىلىك بولدى. ئاندا بولسا أخوين دېگەن ئاشۇ مەرجەئگە ماسلىشىدىغان زىمىر بولسۇن، ئاشۇ مۇپەسسىرگە ماسلىشىدىغان زىمىر بولسۇن دېسەك، يظنان إياهما دەپ كەلتۈرسەك بولىدىكەن. ھە، بوپتۇ، كەلتۈرۈلۈپ ھېچ بىر نەرسە دېمىگەندىكىن، يظنان إياهما دېسەك، بىر شەي، بىر نەرسە دەيدۇ بىزگە ھازىر. نېمە دەيدۇ؟ خوش، إياهما أخوين بىلەن ماسلاشقان بىلەن سىز ھازىر دېگەنغۇ، زەننە ئەخۋاتىھا بابىنىڭ بىرىنچى مەپئۇل بىلەن ئىككىنچى مەپئۇل ساندا ماسلاشسۇن، چۈنكى مۇبتىدا خەۋەر بولغان دېسەك، يظنان-دىكى يا مۇتەكەللىمنىڭ ياسى، بىرىنچى مەپئۇل ئەسلى مۇبتىدا أنا دېگەن مەنىدە، إياهما دېگەن ئىككىنچى مەپئۇلى خەبەرنىڭ مەنىدە أنا هما بولاپ قالدى. مەن ئۇ ئىككىسى دېگەن بولاپ قالدى. مۇبتىدا بىرلىك، خەبەر ئىككىلىك بولاپ قالدى. بۇ چاغدا ماسلاشمىدى. شۇڭلاشقا بۇ يەردە قانداق كەلتۈرۈش كېرەك؟ چوقۇم ئىسمى زاھىر كەلتۈرسەك، ئۇندا زىمىر قايتىدىغان ئەھۋال بولمىغاندىكىن، شۇڭا أخا دېگەن زىمىرنى كەلتۈرۈپ بەردۇق. أنا أخ، مەن بىر تۇغقان. هما أخوان، ئۇ ئىككىسى بىر تۇغقان دەپ مۇنداق ماسلىشىپ كەلدى. زيد وعمرو أخوان، زەيد ۋە ئەمر ئىككىسى بىر تۇغقان. أنا أخ، مەن بىر تۇغقان دېگەن مۇنداق مەنىدە كېلىدۇ دەيمىز. شۇڭا مۇپەسسىرگە ماس كېلىدىغان نەرسىنىڭ غەيرىنىڭ خەبىرى بولاپ قالسا، ئوچۇق ئىسىم كەلتۈرۈڭ دېگەندىكى أخا-نىڭ مەسىلىسى. مانا بۇ تانازۇ ھەققىدىكى مىساللىرىمىز. ئەسلى جۈملە قانداق بولماقچى؟ ئەسلى جۈملە: أظن يظنان أخا محمدا عليا أخوين دەپ، مانا مۇشۇ چۈشسە، ئۇ چاغدا أظن ويظنان أخا محمدا عليا أخوين دېدۇق. مانا مۇشۇ يەردە أظن-نىڭكى بىرىنچى مەپئۇلى مۇھەممەد، ئىككىنچى مەپئۇل أخوين، ئەلى مۇھەممەدكە ئەتپە. ئەمما يظنان-نىڭكى بىرىنچى مەپئۇلى يا، أخا ئىككىنچى مەپئۇل بولدى. مانا بۇ تانازۇ ھەققىدە توختىلىشىمىز مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتى. خۇلاسە كالام، تانازۇدا مۇشۇ بىر ئەندىن بىز بۇ يەردە بىرىنچىسىگە ئەمەل بەرسەك، ئىككىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بېرىمىز. ئاشكارا ئىسىم بىلەن جىنس تۈر ساندا ماسلىشىدىغان. ئىككىنچىسىگە ئەمەل بەرسەك، بىرىنچىسىگە زىمىر كەلتۈرۈپ بېرىمىز. ئۇ زىمىر مەرپۇ زىمىر بولاپ قالسا، مەرپۇ زىمىرنىڭ غەيرى بولاپ قالسا، بايامقىدەك ئەسلى ئۇ ئۆمدە ئوتقان نەرسە قايتقان زىمىر بولسا، ئاندىن ئۇنىڭغا شۇ مۇنداق زىمىر كەلتۈرسەك بولىدۇ، بولمىسا كەلتۈرمەيمىز دەپ كۆردۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.